بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرینداں تساں سارے ٹھیک ہوسو۔ ویڈیو دے آغاز دے وچ ہی میں سب کنوں پہلے اپݨے سبسکرائبرز کوں، اوندے بعد سارے دوستیں کوں، اوندے بعد ہر مسلمان کوں عید الفطر دی مبارکباد آہداں۔ جیڑھے دوستیں واٹس ایپ دے تھرو میرے نال رابطہ کیتے، کوشش کیتی ہم ہر کہیں کوں جواب ݙیواں۔ اگر کوئی بھائی مس تھی ڳیا ہووے تاں میں معذرت خواہ ہاں۔ تھوڑا جیہاں ویڈیو دے آغاز دے وچ تہاکوں مصروفیات جیڑھے ہن او ݙکھا ڳیا ہمی۔ ساݙے پاسے ہک آدمی ہے حافظ سعید امناݨی۔ او بڑا انٹلیکچوئل آدمی ہے۔ بعض لوگ تاں اوکوں ایویں ٻیا کیا سمجھیندن، میں اوکوں اچھا خاصا عقل مند آدمی سمجھینداں۔ اوندے نال ہک ݙیہاڑے پاکستانی قوم دے حوالے نال ڈسکشن تھیندی پئی ہئی۔ تے اوں آکھیا، یار، اساں پاکستانی ہمیشہ الٹ چلݨ والی قوم ہوں۔ او کہیں پچھے کہ کیویں؟ اوں آکھیا، ادا، جیڑھے ویلے ہووے مٹھی عید، یعنی سیویں والی عید جیڑھی اڄ کھادی وے، اساں مٹھائیاں شارٹ کر ݙیندوں۔ جیڑھا بندہ شہر ویسی، قصبے چ ویسی، بازار ویسی، او جلیبیاں گھدی ودا ہوسی، او رس گلے گھدی ودا ہوسی، او لڈو گھدی ودا ہوسی۔ جیڑھے ویلے ہوسی چہری عید، یعنی کہ قربانی والی، گوشت کھادی پئے ہوسوں، چہرا کھادی پئے ہوسوں، نمکین چیزاں کھادی پئے ہوسوں، اوں ویلے اساں ٻالیں واسطے سموسے پکوڑے گھدی ہوسوں، تے سموسے پکوڑے شارٹ کر ݙیسوں۔ مطلب، عمومی طور تے قومیں دا مزاج اے ہے کہ اگر ایݙو مٹھا کھاندے کھڑو تے کوئی چہری چیز گھر گھن ونڄو۔ ٻی ڳالھ تہاکوں اے ݙس ݙیواں کہ تہاݙے چینل کوں ٻرا تھیا کھڑے۔ ہݨ ٻرا ٹھیک سرائیکی زبان دا لفظ ہے، ساݙے پاسے ٻرا اینکوں آہدن کہ میں اگر محسوس کریندا کھڑاں، میکوں بخار آیا کھڑے، جسم دے وچ درد ہے، بے چینی ہے، جیڑھے ویلے میں ڈاکٹر کنے وینداں، او میکوں تھرمامیٹر لیندے تے بخار کائنی ہوندا۔ چینل چلدا تے کھڑے تہاݙا، تھوڑا جیہاں اینکوں ٻرا تھیا کھڑے۔ ہݨ تہاݙے ذمے کم اے ہے، تساں جیڑھے ویڈیو ݙیکھو بھرا، او ویڈیو کوں لائک کیتا کرو تے ہک کمنٹ ہی سٹ چھوڑیا کرو۔ ایندے نال اے تھیندے، یوٹیوب والے آہدن کہ ایں چینل دے نال لوگ جیڑھے منسلک ہن، او انٹرسٹڈ ہن ایندے وچ، ایندی ویڈیو کوں نہ صرف ݙیہدن، لائک he کریندن، کمنٹ ہی کریندن۔ ایہو کم ذرا ہک بھڑا گھنو۔ ہک جوان اپݨے ݙو دوستیں دے نال ٻیٹھا، چھوٹے ٻال کوں نال ٻلہائی ٻیٹھا، اوندی ذال کجھ مہینے پہلے فوت تھی ڳئی ہئی۔ تے ظاہر ہے جیڑھے ذال نہ ہووے، گھر ونڄݨ دی پچھے دلچسپی تے کائنی ہوندی نا سئیں۔ او ہݨ گپ شپ اچ دوستیں نال مصروف ٻیٹھے۔ او چھوٹا ٻال لازے لازے آکھیا، ابا اٹھی گھر ڄلوں، سمھوں ڄل۔ اوندی دلچسپی ہووے ہا تاں گھر ونڄ سمھݨ اچ۔ اوں ݙو دفعہ آکھیے، چار دفعہ آکھیے، ٻال ولا تہاکوں پتہ ہے، او تاں رابا لا ٻہندن۔ ٻال جیلے بار بار آکھیے، اونکوں پیا آہدے، واہ اوترا، سمھݨ ہوندا ہا جیلے تیݙی اماں ہوندی ہئی، ہݨ اے ڈھاہݨ۔ ڄلدوں ڈھاندوں ڄل، خیر ہے، چپ کر۔ اوندی کار آنگوں ادا، عید ہوندی ہئی کجھ ݙیہاڑے پہلے، ہݨ عیداں کائنی رہ ڳیاں۔ اچھا، میں تہاکوں اے ݙساں کہ اجتماعیت جیڑھی ہے اسلام دے وچ، ایندے اتے زور کیوں ݙتا ڳئے؟ اے پوری جیڑھی روئے زمین ہے، اے اساں نماز پڑھ سڳدوں، ایندے اتے ساکوں اجازت ݙتی ہے اسلام نے، لیکن اوں آکھیے جیڑھی مسجد اچ ونڄ کے باجماعت نماز پڑھسو، اوندا ثواب زیادہ ہے۔ ہݨ باجماعت کس واسطے وے؟ او اے ہے کہ اساں 20، 30 آدمی، 40 آدمی کٹھا تھی کرے نماز جو پڑھسوں، جیلے نماز پڑھ گھنسوں، آپت اچ ہک ٻئے دی خیر صلاحی پچھسوں، ہک ٻئے دا حال احوال ہی ڄاݨ گھنسوں۔ اے ہے اصل تصور ایندا۔ ہݨ تھیندا اے ہے کہ اساں کنے اطلاع آندی ہے، یار فلانا آدمی فوت تھی ڳئے۔ ہوندا اے تھوڑا جیہاں قریب ٻیٹھا ہوندا ہے۔ اساں ولا آہدے ٻیٹھے ہوندوں، یار پتہ شودے کوں کیا تھئے، وے سݨیا ہی کائنا سے بیمار ہا، یار ہونکوں ٹکرو ہا، ہونکوں کتھے ملو ہا، ہوندا پچھو ہا تاں تہاکوں پتہ ہووے ہا۔ اڄ کل دنیا اتنی لا تعلق تھی ڳئی ہے، ساݙے کمیونیکیشن کائنی۔ اچھا، پراݨے زمانے دی ڳالھ ہوندی، ہر بھرا، ہر پیو، ہر اماں عید آلے ݙینہوار کجھ نہ کجھ جوڑ بݨا کے دھی کنے، بھرا بھیݨیں کنے لازمی ویندے ہن۔ انہیں کوں ونڄ ݙیندے ہن۔ اے ڳالھ نہ ہوندی کہ او بکھ پئے مردے ہوندے ہن۔ اے ہک محبت ہوندی، ونڄݨ دا، مل ٻہݨ دا ہک سبب ہوندا ہا۔ ہݨ اگر لازمی رہ ڳئے تاں اے رہ ڳئے کہ میں اپݨی ذال کوں پیکے چا صباحیں ضرور ونڄݨا ہے۔ بھیݨ مہینے دے بعد جو ملسی، ہے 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 ادی، میں مصروف تھی ڳیا ہمی، ناراض ہی نہ تھیویں۔ کیوں بھئی؟ او جیڑھی ذال ہے تیݙی، او ہی کہیں دی دھی بھیݨ ہئی، چلو اونکوں گھن ڳیا ہاویں، اوندا ہی حق بݨدا پیکے ونڄے ہا۔ جیندے کٹھے چھوٹے لا کھیݙیا ہاویں، جیڑھی تیݙی بھیݨ ہئی، تیݙی خدمت ہی کیتی ہاسی، جے چھوٹی ہئی تاں تیں اوندے لاݙ چاتے ہن، جے وݙی ہئی تاں اوں تیݙے لاݙ چاتے ہن۔ اللہ دا بندہ، اوندا حق کائے نی سال دے وچ ہک عید والے ݙیہاڑے تے بھرا آن کریں میݙے کٹھے ٻہہ تھیوے، میݙا حال حوال ہی پچھ گھنے، میݙی طبیعت ہی پچھ گھنے۔ دوست ویندے ہن دوستیں کنے، انہاں نال ٻہندے ہن، کچاریاں تھیندیاں ہن، مثبت سرگرمیاں ہوندیاں ہن۔ تساں ݙٹھا ہوسی، جھمراں ہوندیاں ہن، نوجوان جھمر مریندے ہن۔ اچھا، کبڈی ہوندی ہئی، گسنی وٹھیندے ہن نوجوان، جیکوں اساں نلی آہدوں اپݨے علاقے اچ۔ پتھر چاون ہا، داݨے دیاں ٻوریاں چاون ہا، وزن چاون ہا، مختلف، اے بیسیکلی فزیکل جیڑھے ہوندے ہن نا، ایکٹیویٹیز ہوندے ہن۔ اینکوں ہک قسم دی صحت مند سرگرمی شمار کیتا ویندا ہا۔ ہݨ کیا ہے، پتر ہک دی اپݨی موٹر سائیکل ہے، ٻئے دی اپݨی موٹر سائیکل ہے، بھتریجے دی کار ہے، ابے دی اے ٻی سواری ہے، ابے دی اے ٻی سواری ہے۔ نماز پڑھ کے گھر اوسن، گھروں ولا جو اٹھسن، کوئی پتہ کائنی ڳئے کتھاں ودن۔ سرگرمیاں تبدیل تھی ڳئن، کوئی پتہ کائنی او کتھاں ٻہندے پن، کتھاں نہیں پئے ٻہندے۔ جیڑھا کار تے چڑھیا ودے یا موٹر سائیکل تے چڑھیا ودے، او کیڑھی کوئی ورزش کر آئے؟ مݙی پی کریں ولا چڑھ ٻیٹھا سواری دے اتے، پھر پھر کریں شام کوں گھر ول آیا۔ نہ بھیݨ ݙو ڳیوں، نہ بھرا ݙو ڳیوں، نہ دوست جیڑھا بھالا کیتی ٻیٹھا ہوندی ونڄ خیر صلاح پچھی سے، کہیں دا کوئی پتہ کائنی۔ بس فون زندہ باد، چاتا فون، ملایا نمبر، ہیلو ادا عید مبارک ہووی، اوں ہی آکھیا تیکوں ادا عید مبارک ہووے۔ ہݨ تاں بابا شادیں دے کارڈ ہی ہیندے اتے آندے پن۔ اور میں اے ݙٹھے، تہاکوں نویں ڳالھ ݙساواں، شادیں دیاں نیندراں ہی لوک ایزی پیسہ کروا ݙیندن۔ فون چا کریسن، یار ناراض نہ تھیویں، میں آ نمی سڳیا، ذرا مصروف ہامی، میݙی حاضری آئی کھڑی، ایزی پیسے دے اتے ہی ذرا قبول چا کر۔ اے دور آ ڳئے۔ اجتماعیت یا جیڑھا ساݙا باہمی کمیونیکیشن ہے، او جیڑھی ہے ناپید تھی ڳئی ہے۔ بس ناں رہ ڳئے عیدیں دا، ہݨ والدین دا خرچہ ہے یا چھوٹے ٻال جیڑھے بے سمجھ ہن، انہیں دے واسطے عید ہے، کیونکہ او نویں جتی پا کھڑدن، نواں کپڑا ہی پا کھڑدن۔ حالانکہ اے اجتماعیت ہئی، دوستیں دے مل ٻہݨ دا ذریعہ ہا، ایندے اتے کھیل کود، پازیٹیو سرگرمیاں دا ہک اے ذریعہ ہا عید۔ عید بیسیکلی لفظ ہی خوشی دا ہے۔ اگر تہاݙے نال کوئی کریندے محبت، تہاݙا کیتی ٻیٹھا بھالا، تساں اوں کنے نیوے ونڄ نکتھے، تاں نہ اوندی عید تھئی ہے، نہ تہاݙی عید تھئی ہے۔ پلیز، بھیݨیں دا تہاݙے اتے ٻہوں زیادہ حق ہے، انہیں دی خبر گیری کیتی کرو، انہیں کنے ڳئے وی کرو۔ دوست وی تہاݙے اتے حق رکھدن، انہیں کوں ٹکرے کرو، اڳے پچھے نہ۔ تے عید خوشی دے موقع تے ضرور ونڄ دوستیں دی خیر خبر گھن آیا۔ ماحول کجھ اس قسم دا ہے کہ دھپ وی ہئی پئی، تھوڑی دیر پہلے بارش وی ہئی پئی، ہݨ بارش آوݨ پئے ڳئی ہے۔ میݙی شاید قمیض دے اتے تساں ݙیکھ سڳدے پئے ہوسو کہ پاݨی دے قطرے ڈھاندے پن۔ میں ویڈیو کوں اتھیں وائنڈ اپ کریندا پیاں۔ آخر دے وچ ولا تساں سارے کوں عید مبارک آہدا پیاں۔ کل ولا ملسوں انٹرسٹڈ ویڈیو نال، لیکن میکوں افسوس، کل میں ایں مناسبت دے نال ویڈیو وی بݨائی ہے۔ اڄ جیڑھا کوئی روڈ دے اتے میں ݙیہدا پیاں، اللہ معافی ݙیوے، نوجوان نہیں کہیں دی ڳالھ سݨدے ودا۔ وا اللہ ہر کہیں دے ٻالیں کوں جیڑھے نکتھے ودن خیر صلاح نال گھر ولا آنے، ٻیا حالات ساݙے کائنی۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں کل ولا ملسوں، اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ دی ویڈیوز ݙیکھݨ سانگے چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان تے لازمی زور ݙیسو تاکہ وکھری ڳالھ دیاں تمام ویڈیوز تساں تک بآسانی پڄ ونڄن۔